Ce sont les vacances de Pâques. Les Delvaux sont en Normandie, dans la famille de Nathalie. C'est par là. Traverse la Seine. Prends la première route à droite et continue. Où on va? Voir la maison de Monet. C'est un ami de papa? Non, mon chéri. Papa a horreur des peintres impressionnistes. N'écoutez pas votre père. Monet est un grand peintre. Oh, regardez comme c'est joli. À gauche, vous avez la maison de Monet. À droite, le célèbre bassin des Nymphéas. Et derrière la maison, le célèbre parking avec sa cafétéria et ses cartes de touristes. Ce sont les vacances de Pâques. Les Delvaux sont en Normandie dans la famille de Nathalie. Ce sont les vacances de Pâques. الباك اللي هو عيد الفصح أو عيد القيامة. Ce sont les vacances اللي هي الأجازة، يعني دي أجازة عيد الفصح أو عيد القيامة. les Delvaux قلنا قبل كده إن لو الاسم اتسبق بأداة التعريف ليه، معنى كده إن هو بيشير إلى العائلة ما بيشيرش إلى الاسم. يبقى ce sont مقطع أنفي الأو ce sont les vacances de Pâques. طبعا الأو ملهاش نطق لأن الكيو قبليها. ce sont les vacances de Pâques. les Delvaux الأو les Delvaux sont هنا برضو عملية ليزون ما بين الكلمتين. sont مقطع أنفي sont ناخد بالنا من المقطع الأنفي on والأن. الأون on يعني معظمها من الأنف أو كلها من الأنف، والأن on يبقى les Delvaux sont en Normandie dans la famille de Nathalie. dans la famille de Nathalie. قلنا قبل كده ان ال تنطق اي dans la famille de Nathalie، يعني دي اجازة عيد الفصح. عائلة ديلفو موجودة في نورماندي مع عائلة ناتالي. عائلة ديلفو موجودة في نورماندي مع عائلة ناتالي. بدأ الحوار بأن ناتالي قالت C'est par là, traverser la Seine. Prends la première route à droite et continue. C'est par là يعني من هنا. C'est par là. traverse ده فعل من أفعال المجموعة الأولى. المصدر بتاعه traverser يعني معناه أعبر. traverser la Seine. الأو تنطق إيه زي ما قلنا قبل كده. la Seine يبقى traverse طبعا ده فعل من أفعال المجموعة الأولى. المصدر بتاعه traverser la Seine ده نهر السين. طبعا النهر ده موجود في فرنسا. c'est par là, traverser la Seine. prends la première route à droite et continue. خد أول طريق على إيدك اليمين واستمر. prends طبعا ده فعل من أفعال المجموعة الثالثة. المصدر بتاعه prendre la première route. الأو تنطق أو ما نقولش روت، لا غلط نقول روت. la première route à droite ما نقولش دروات، لا لأن طبعا ده حرف ساكن وجي وراه حرف ساكن فما ينفعش أقول دروات غلط، إنما أقول à droite نلحم الدي في الآر نقول à droite. et con مقطع أنفيها continue. اليو هنا طبعا U. Prends la première route à droite et continue. Damien. Où on va يعني إلى أين نذهب. Où on va. Nathalie. Voir la maison de Monet. Voir la maison de Monet. voir الأو تنطق voir طبعا دي نطق كاملة ما نقولش voir ونسكت، لا نقول voir la maison on طبعا مقطع أنفي والأ إي يبقى la maison de Monet. الأو تي في نهاية الكلمة الفرنسية تنطق فنقول إيه Monet. لو كان الأو إن قلنا قبل كده لو كان الأو إن لوحديهم هيتنطق مقطع أنفي هنقول on. طيب جه وراه حرف متحرك يبقى هنا انتفع عمل الايه عمل المقطع الأنفي فنقولش موني غلط إنما نقول موني أو عادية. يبقى بالتالي نستنتج إن المقطع الأنفي اللي هو مكون من حرف متحرك زائد الام أو الان ينتفي
أو ما ننطقهوش مقطع أنفي لو جه وراه حرف من الحروف المتحركة. فنقول شو موني، لا نقول موني. طيب لو الأو تي في النهاية نقول إيه موني. Voilà maison de Monet. Damien, c'est un ami de papa. C'est un هنا برضه عملية ربط. c'est دايما دي على طول عملية ربط. سي ويجي وراها أداة نكرة يبقى ستة. في هنا برضه عملية ربط لأن الكلمة اللي بعديها بدأ بحرف متحرك فنقول ستانامي. يبقى هنا مع دي مع دي ودي مع دي ستانامي. يبقى هنا اتنطقت الإن لأني وصلتها بالكلمة التانية اللي بدأ بحرف متحرك. ستانامي بابا. ستانامي بابا يعني ده صديق بابا، يعني صديق والدي أو أبي. جيرار نو. نو مون شيري. نو مون شيري. الأو أكسنت aigu et mon on مقطع أنفي الأو إن on. Mon chéri papa a horreur. horreur الأو يو آر heure. a heure قلنا قبل كده برضو إن حرف الأش إيه لا ينطق. يبقى بابا a horreur des peintres. peintre الإي إن تنطق un. peintre impressionniste. طبعا مقطع أنفي un. impressionniste. impressionniste. طيب معنى ايه الجملة دي؟ لا يا عزيزي mon chéri papa a horreur des peintres impressionnistes. يعني بابا الكلمة دي معناها يترعب يعني أو ما بيحبش. horreur معناه رعب، بس يقصد هنا إنه يقول بابا ما بيحبش الرسامين الانطباعيين. بابا a horreur des peintres impressionnistes. Nathalie, n'écoutez pas votre père. N'écoutez pas votre père. ما تسمعش لأبوك. N'écoutez pas votre père. ما تسمعش لوالدك أو لبابا. N'écoutez pas votre père. Monet est un grand peintre. N'écoutez pas votre père. Monet est un grand peintre. هنا n'écoutez ال Z تنطق ايه طبعا في التصريف لان الفعل ده من افعال المجموعه الاولى. n'écoutez. n'écoutez pas votre père. Monet est un برضو عمليه ربط est un grand peintre. regardez قلنا قبل كده كذا مره ان احنا ما نقولش regardez غلط، نقول regardez comme c'est joli. regardez comme c'est joli. يبقى هنا ما تسمعش لوالدك. Monet est un grand peintre. Monet ده الشخص ده رسام كبير. Regardez comme c'est joli. انظر كم هو جميل أو كم هو رائع. À gauche ما نقولش à gauche غلط. à gauche ال A-U-O à gauche. Vous avez la maison de Monet. Vous avez la maison de Monet. À gauche vous avez la maison de Monet. ممكن نخطأ في النطق فنقول la maison de Monet ونطير ال E. وممكن نقول Vous avez la maison de Monet. الاثنين صح. طيب ما تسمعش لوالدك. ده موني ده رسام كبير. انظروا كم هذا رائع. أجوش ناحية الشمال. Vous avez la maison de Monet. ده بيت موني ناحية الشمال موجود بيت موني. À droite ناحية اليمين le célèbre bassin des Nymphias. le célèbre bassin لأن طبعا زي ما قلنا قبل كده le célèbre bassin des Nymphias. Et derrière la maison, le célèbre parking avec sa cafétéria et ses cars de touristes. وخلف البيت le célèbre parking طبعا الكلمة دي كلمة إنجليزية. parking avec sa cafétéria et ses cars de touristes. وخلف البيت الباركينج المشهور بالكافيتيريا بتاعته وعربياته اللي هي عربيات السائحين.